السلام عليكم الأحباب وعيدكم مبروك، كل عام وانتم بخير، كل عام والأمة الإسلامية بخير. نتمنى إن شاء الله تكونوا كامل بخير وكامل عيدتوا في دياركم، واللي راهم مرض في l'hôpital ربي يشافيهم وربي يردهم سالمين غانمين لديارهم. البنات اليوم جبت لكم مقتطفات نتاع صبيحة العيد ومن كل شي شوية شوية باش الفيديو نتاعنا ما يجيش طويل بزاف و en même temps ما تملوش، يعني حاجة خفيفة. وقبل ما نبديو الفيديو نتاعنا نصلوا كامل على النبي، اللهم صل وسلم على سيدنا محمد. كما شفتوا الحاجة الاولى اللي بديت فيها ما بغيناش نتقهواو البنات، بغينا نطبقوا السنة بعد ما كنا صمنا يوم عرفه، بغينا نفطروا على الكبده. الحاجة الاولى اللي وجدتها، وجدت هكا البواسين، خليتهم يعني هما الاولى، وجدت هكا الماء باش من بعدها غير نشعل. وهادو تحضيرات مسبقة، كنت وجدت السفافد، وجدت المقاس، les barils، كنت نقيت البطاطا، وجدت هاد les barils باش يعني كل شي يجيني ساهل. وكي تكوني منظمة صوالحك كل شي يجيك ساهل وما تتعبيش بزاف. هنا هاد البنات هاد المقص بغيت نشاركه معاكم، شباب بزاف وعجبني بزاف. تقطعي به الدواره، تقطعي به يعني البكبوكه نتاعك كي تكوني تسقدي فيها، يعني ساهل ومليح مليح بزاف، pratique وفيه حتى sécurité للدراري الصغار. وهنا بعد ما وجدت صوالحي سقدت هاد البلاصة هنايا، ما بغيتش نطلق فيها الماء، طلقت من جهة اللي من هيه الماء، وهنا خليتها ناشفة باش ما تششقليش. وهنا البنات هذه تاني مرة وانا نخدم بال chalumeau و pratique، ما عذبنيش بزاف. انا صراحة ما عنديش يعني trépied، على بها خدمت بال chalumeau، وصراحة جاتني ساهله الحالة، في ساعة كملتهم، يعني pratique في ساعة تكملي، النار قوية ما يقبضلكش كامل الوقت. وهنايا درت هذاك يعني journal باش ما يتوسخليش الحالة وفي الساعة نلمهم، ودرت فوقه هكا dalle de sol باش تجيني سهلة وال journal تاعي ما ينحرقليش. المهم جاتني الحالة زعما سهلة ما شاء الله، في الساعة كملتهم. والبنات انا جاني ال chalumeau يشوط غاية على ال trépied، ال trépied شوية ناره قليله. هنايا هو كان يسلخ وانا كنت نشوط، يعني جينا كيف كيف، معاه هو حط لي الدواره، معانا كملت يعني الزليف تاعي ولا بوزلوف كما يقولوا بعض المناطق. المهم هنايا كملت مع الرجلين وعاود درت الراس. وهنا للمبتدئات، راني عارفه كامل يعرفوا، بصح المبتدئات اللي راهم عاد صغار وراهم عاد جايين للدنيا، كاين اللي ما عندهاش ميمتها ربي يرحمها، كاين اللي تبغي تتعلم. بغيت نوري لكم كيفاش تقلعوا هذاك، احنا نقولوا له الصباط، يعني الصباط تاع هذاك اللي يجي في الرجل. تقلعوه وهو سخون، ما تخليوش حتى يبرد، لخاطش كي يبرد يقصح. انا نقلعه هكا وهو سخون غير بالخدمة يجيك ساهل بزاف. وتقلعوه هذوك الزوج اللي فوقه، هذوك شغل جلدات ماشي عصبات، هذوك يعني في الساعة ينقلعوا. وكامل اللي يخافوا من بوزلوف يقول لك نخافوا نشوطوه وكاع، غير غزروا، ماشي حاجة كبيرة، بالعكس حاجة انا تجيني حاجة متعه. c'est vrai راني عارفه فيه التعب، بصح زعما حاجة مليحة تتعلمي، ماذا بيك كي تكوني في دار باك تعلمي كل شيء، ما تقوليش عق وهذيك ماشي مليحة وهذيك ما نقدلهاش وهذيك ريحتها ماشي مليحة. تعلمي وغزري خير من اللي تمشي ça dépend، تمشي لدار ختان ما تعرفيهمش كاع كيش دايرين، يعطيو لك الزليف ولا يعطيو لك الدواره ويخليوك حاصله فيها. على بها تعلمي. واصلا لو حتى ما تمشيش لدار الختان، هيا سكنتي وحدك كاع وحدك، غادي راجلك يدير لك كل شيء، يعني تعرفي لهم ما تعرفي لهمش، تعيفيهم ما تعيفيهمش، obligé عليك تخدميهم وحدك. على بها تعلمي وحطي راسك. وكيما تقولنا ما ربي يحفظها الصنعة تعلمها وغنى عليها. هذا هو البنات. راني عارفه بنات بلادي كامل شاطرات، بصح راني درت ملاحظة لهذوك اللي يعيفوا، اللي ما يبغيوش، اللي وكل واحد حر في روحه على كل حال. المهم هنا بعد ما كملت زليف تاعي، قلعت له هذوك الودنين، حنا نقلعوهم ما نخليوهمش. قلعت له ودنيه وغسلته غاية، جبت هكا محكه تكون جديدة، يعني اللي نحكوا بها الماعن تكون مهم تكون جديدة. حكيته وكما راكم تشوفوا ال résultat خرجت magnifique، خرج شباب. وهنا البنات بعد ما كملت الزليف تاعي هو كان حط لي الدواره، سما هنايا راني دبر لي واحد ال tuyau هكا صغير تاع الغاز وراني ندحي المصارين فيه ونشلل، يعني شللتهم هنا غاية. سما كي دخلت لكوزينتي جبرتهم تقريبا نقيين، غير زدت عاود شللتهم بالخل وعاود غليت. وصراحة هاد العام ما نغبنتش بزاف، الحوش فيه الضليله، كلشي درته في الحوش. سما كي جيت دخلت لداخل بقاو لي غير صوالح خفاف، ما تعبتش بزاف. هنا الكرشه بقات لي يعني نديرها في الماء ونديرها بالخماره نتاع الكاطو كيما وريتها لكم العام اللي فات، يعني كاع الصوالح اللي درتهم العام اللي فات ما بغيتش نعاود ندير لكم التكرار. المهم ديريها فيما يكون مغلي وتكبي عليها sachet نتاع la levure chimique وتزيدي تحطي هذيك الكرشه نتاعك في ساعة وتعاود تخرجيها وكرطيها في ساعة تتكرط. المهم ما تخليهاش في الماء بزاف لخاطرش تخشان لك وتخسر لك. هذا هو هنايا بعد ما كملت صوالحي نتاع الكوزينة وغسلت هذوك الماعن الباسن وكامل. دروك هنايا راني نجفف وهو راه يدير في الكبده اللي سما جينا كيف كيف. وانا البنات عندي المتعة كي نكمل كي نسيق قبل ما نفطر، خاطش كي نفطر نعيا شغل نتقال، سما شغل كي نسبقه تعجبني. المهم هنايا سيقت كامل الدار كيما راكم تشوفوا، بعد عادة مشيت للحوش وهنا درت لهم ما كانش اللي يدخل للدار، كاع الحاجة اللي يحتاجوها نقول لهم انا نجيبها لكم. كما تعرفوا البنات الرجال والدراري كاع ما على بالهمش، يعني باش ما يكون يجي داخل يجي زادم ما على بال. وهنا البنات تضحكوا عليا راني نسيق تقريبا غير بيد واحد، لا خاطرش البنات كما تعرفوا الخدامة يكونوا ماضيين. توشالي ضفري قلعه لي تقريبا نص بعد البلا عليكم. والبنات شكون كيفي toujours جارحه روحها في العيد؟ انا العيد ما كانش عيد ما يخرج ليش هكا، تجبروني مقبشه من كل جهة. وهنا البنات تاني كنت déjà قبل ما نبدي نسيق كنت ال potager خويته، غسلت مواعني. وهاد العام البنات décidé ت ما نديرش البكبوكه، كل عام نديرها، قلت علاش ما نبدلش، قلت ندير العصبان الوهراني. يبان لي العصبان الوهراني باش ما نكونش ظالمه حتى منطقة. المهم قلت نجربه، نقشت شوية باش ندير شوية دواره وخليت شوية باش يطحنها لي غدوه. انا ما عنديش الروبو اللي يطحن هكا الدواره واللحم، يعني غدوه يطحنها لي عند ال boucher، سما جاتني ساهله. مع كنت نجرحت ما قديتش كاع ندير البكبوكه. المهم الحمد لله على السلامة. وهنايا درت شوية فريت شوية سلطة وخرجت للحوش، جبرتهم déjà كانوا قراب يكملوا وفطرنا اللي كتبه ربي والحمد لله على نعمه ربي. والبنات ما تنساوش toujours تفكروا حبابكم اللي ما عيدوش وتفكروا جيرانكم. الحمد لله مازال بلادنا فيها الخير ومازال القلوب حنينه. المهم البنات نتمنى ان شاء الله مقتطفات تاوعي يكونوا عجبوكم، الى عجبوكم ما تنساوليش les j'aime وتعليق حلو كيفكم، وكل عام وانتم بخير وكل عام والامه الاسلامية بخير، والله يرفع علينا هذا الوباء. وتهلاو في رواحكم والسلام عليكم ورحمة.